سلام زخبركم تخاتلتي ميرون سات نلوم عنت دما كمت بقداماي جميرو يوزنبركو مستمقار قطمي مسودت كابو إنا خنا كايد مالتيو حانتي خافتن أنت حج دما تبردر فينا ودت كابو اي تينك أبز حالف كوينات إيرتران إيطوبيا زي ناي تقراي ناي فدرال ناي إيرترا كل زنبر كونتا زدير فايا مسلني اتا درفقن نباريتيا حجي كساب أبز قرنا أفريقيا زلو مرحتينا عقرقر زي قارطوس اتا درفقت صاليعة كتسمع تخل حجي اسكي تادرف انتي اتبل مخنياتو خمتا قديمه انتي تردي انزلو زبزحنا نناي وتكابو درفي كنردو نصقمينا اذا مالت دما انتي ناي وتكابو تግርኛ قرب كبيد ስለዝኾነ كنردو نصقمينا حجي اذا درف دما حدا بحدا خنريا خنفتنينا نزلو كونتاتون ስለተخدلنا مالتي مخنياتو حجون دبنا كويناتان صلالينا زلو يمسل امونغ ايرتران ايطوبيان تخولو كوينات زلو يمسل مالتي ስለዚህ نعو خنبلينا مجمرتا تاقط مخن ببالكم ايه بدحري دما حدا بحدا نتاقط مخن تنتناينا مالتي اندغنا كند دبس دو اندغنا مدر دم كدنا حبري كونن چرقي تقيحو تصلمو دم يفسسالو علم زطلمو ان اويت كلا ترغيص امرعات كاب قانقوا خيكون ترغمولوم نبعات عشلات قلعو تدربيو ما قرعات معسكوني مدحان تناي سلام ساعات حقي ملكتنا انديو كم زي بالله سرعات لعت زقيرو عبد الله يوم ساعات تامدري من سبا تسحق تللو تلهلا بلنس انتا يتادبلو طفي اني زبلو طف اننكا زبلو انتا حج دما كمتا ناي قدم دو تدقيما زنتعت تنانقع كي لحما كي تصقنت زفرست عنا كي أكبت سدرابتاتنا تقيت دما متيا تحكما مدفع دما متيا تلحما سرك بالتخ تنكز لاخيما حدران دو حزو حكيما بعلا دي دنينن ازقنا لمنا أبزبانن كعلب أبزبان تبسلا من يحج تمتص دمبارود تخوحيلا من يخدقو علا من يخشل للا عدي سماي تتأمت ناي مدري كاب آخلا اندغنا كند دبس دو اندغنا مدر دم كدنا حبري كونن چرقي تقيحو تتصلمو دم يفسسالو علم زتألمو من كون يخورس تناي دم عدا ناي زمنات فدا ناي كوينات لبدا كمز سمعكمو ازيا اتا انتا حج دما تبل ناي وتكابو قطمي حجي ود تكابو انتا يخبل فتينو إلنا بعقمنا خنريو خنفتنا مالتيو كافتا قداميت انت جميرنا اندغنا كند دبس دو اندغنا مدر دم كدنا يزبل حجي اندغنا دو زبلو زلو اتا هاجر اتا هزبي ولا زناي تግራይ بولو ناي إيرترا بولو بحفشا بفلاي كهزبي إيرترا ننويح زمنات ننويح موائل أب كويناتن ورو كويناتن أب أنزام بسلان زنبرن زلون هزبي حجي كند دبس دو اندغنا مدر دم كدنا زم زلو تكابو أكند دبس أكند تصاما أكند رهوا أكند فتحسي مدر دم كدينو اتمريت دم مليو بمنتاي بتوسخ مسواتي بتوسخ أنزا بتوسخ نوعات مالتي سلازي إدما أبزن مسمر زين اندغنا كند دبس دو اندغنا مدر دم كدنا زبل مالتي وردي لون تايبل حبري كونن چرقي تقيحو تتصلمو دم يفسسالو علم زطلمو حجي ات حبري كونن چرقي تقيحو تتصلمو زبلو زلو كمزي اتزفسس زلو دمسي كمزي نچرق سقيد كحبر تلخيو تتصلمو تقيحو كوم يكونن دم يزفسس زلو هيوتي زطفق زلو مكرا سقاي يزركب زلو يزبل زلو بزن مسمر زي انتريخمو علم زطلمو خبل كله خا ات حزب علمون نزن دار آيس نت حزب خدحنو يكالن سقيليو ريئو كم مالت كترغوم يكال بمقصال انتايبل ابزيع دغرم بحق وتكابو اب قطمي اب بناي بحق نسنطلو استفطر سب ان اويت كلا ترغيصا مرعات كاب قانقوا خيكون
ተርጉሙሎም ንብዓት ሕጂ እንዳወየት ከላ ተረጊፃ መርዓት ክብል እንከሎስ ሓንቲ መርዓት ትኹን ሓደ ሰብ ሓደ ወዲ እታ ዓዲ እቲ ህዝቢ እታ መርዓት እቲ ወዲ እቲ መርዓዊ እቲ ኩሉ ኣካል ናይቲ ሃገር ዝኾነ ህዝቢ ተረጊፁ ኡይ እንዳበለ ከሎ ብፈቆዶ እስር ቤት ብፈቆዶ ስደት ብፈቆዶ መከራ ብፈቆዶ ስቃይ እንዳነብዕን ከሎ ካብ ቋንቋ ከይከውን ተርጉሙሎም ንብዓት ይብላሉ ንብዓት እንዳወኻት ነብዑ ንብዓት እንታይ ናይ ሓዘኒ ናይ ቃንዛይ ናይ ስቃይ ነዚ ግን ገሊኦም ናይ ሓጎስ ንብዓት ዝብልውን ስለዘይሰኣኑ ብፍላይ ደገፍቲ ኢሳያስ ኣፈወርቂ ስለዚ እንታይ ኢልዎም ካብ ቋንቋ ከይከውን ተርጉሙሎም ንብዓት ምናልባት ንብዓት ኣብ ቋንቋኦም ሲ ኣፍትናቶም ዲክሽነሪ ኣውያት ስቅያት መከራስ ካልእ ከይከውን ሲ ኣረድእዎም ናይ ኣውያት እቲ ንብዓት ስናይ ቃንዛ ምዃኑ ንገርዎም ይዝብል ዘለዎ ትካበዛ መስመር ማለት እዩ ሽዑ ውርድ ኢሉ ተንክልተ መስመር ካ እንታይ ይዝብል ዕሸላት ቆልዑ ተደርብዮም ኣብ ቅርዓት መዓስ ኮንዩ ምድሓን ትናይ ሰላም ሰዓት ይዝብል እዚ ፍሉጥ እዩ እቶም ዕሸላት ቆልዑ ዝብሎም ዘሎ እቶም ደቂ ተሃገር እቶም ደቂ ስዋዓት ደቂ ተጋደልቲ ደቂ ሲቪል ኩሎም ደቂ ተሃገር ተደርብዮም እዮም ዘለዉ ኣብ ቅርዓት እቲ ቅርዓት ድማ ስደት ክኸውን እዩ ሰሃራ ሊብያ ኤሮጳ ብምሉኡ ኣብ ሙሉእ ዓለም ፋሕጭን ክራሕ የሚሎም ዘለዉ ስለዚ ተደርብዮም ኣብ ቅርዓት ዝብሎም ዘሎ ነቶም ደቂ ተሃገር እዩ ማለት እዩ መዓስ ግን ትምድሓን እቲ ናይ ሰላም ሰዓት እዩ ድማ ዝብል ቀፂሉ ማለት እዩ እዚ ከዓ እቲ ንኹላትና ማስን ኩላትና ክንምልሶ ንቃለስ ዘለና ከቢድና ዘሎ ማለት እዩ ሕጊ ምልከተን ኣይ ምልከታን ድዩ ከምዘይብላ ስርዓት ለዓት ዝቕዩ ኣብድለዮም ሰዓት ኣብድለየቶም ሰዓት ናብነት ስርዓት ኢሳያስ ኣብዝደለዮ ሰዓት ምዝደለዮ ይዕረቕ ምዝደለዮ ኣብ ውግእ እትወና ምዝደለዮ የባእሰና ምዝደለዮ የተዓርቀና ሕጂ ነዚ ናቱ ናይ ምትዕራቕን ናይ ምባኣስን ጊዜ ሕጊ ንዕኡ ዝቕይዶ ስለዘየለ ለዓት ዝቕይሩ ኣብድለዮም ሰዓት ኢልዎ እቲ ለዓት እንታይ ማለት እዩ እቲ ስቴርሶ እዩ እቲ መዘወር እዩ እቲ ማርሻ እዩ ተርዲኩም ለኹም እሱስ ኣብድለዮም ሰዓት እዮም ዝቕይርዎ ንምንታይ ምክንያቱ ናብድለዮም ሰዓት ሲ ኣብድለዮም ሰዓት ናብድለዮም ቦታ የኽልሉና ማለት እዩ ነዚ ንምግላፅ ተጠቂሙሉ ኣብዚ ድማ ውርድ ኢሉ እንታይ ይብል ታ ምድሪ ምስ ሰባ ትሰሓቅ ትልሎ ትለህላ ይብለንስ እንታይ እንታ ዝብሎ ታ ምድሪ ምስ ሰባ ትሰሓቅ ትልሎ ክብል እንከሎ ከምዚ ንስኻ ኣብ ፃዕሪ ሞት ኮንካ ብፃዕሪ ክትሰሓግን ከለኻ ትለህላ ይብለኒ እንታይ እንታ ዝብሎ ክብል እንከሎ እቲኦም እቲ ዓዲሲ ትስዕሲዓ ዘላ እቲ ምስሓግ እቲ ቃንዛ እቲ ስቃይሲ ኖ ህዝብና ፅቡቕ እዩ ዘሎ ኖ ዓድና ፅቡቕ እያ ዘላ ዓድና ትለሚዓ ዘላ እዚ ትሪእዎ ብዝሰሓግ ዘሎ ይድስት እዩ ዘሎ ከምዚ ዝበለዎ ትካቦ ይለሀ እዩ ዘሎ ይስዕስዕ እዩ ዘሎ ከምዚ ብቁሪ እንዳንፈጥፈጠስ ኖ ይስዕስዕ እዩ ዘሎ ዝብሉና ንዕኦም እንታይ የታ ዝብሎ ይዝብሎም ዘለዎ ትካቦ ሓቆ እንታይ ኢና ክንብሎም ከምዚ ኩላትና ንብሎ ማለት ጠፊእኒ ዝብሎ ጠፊእንንካ ዝብሎ ኢልዎ እዚ ማለት ድማ ፍሉጥ እዚ ብዙሕ ንምትርጓም ከቢድ ኣይኮነን ውረድ ኢሉ እንታይ ይብል አንታ ሕጂ ድማ ከምታ ናይ ቅድምዶ ተደጊማ ኢሉ እዚ ማለት እቲ ናይ ቀደም ኩናት ናይ ባድመ ናይ ኩሉ ባድመ በሎ ኩሉ ኣብ ልዕሌና ዝወረደ ኩናት ልክዕ ከምኡ ሕጂ ተደጊሙ ይዝብለና ዘሎ ንዑ ይዝገድ ዘሎ ነቲ ዝሓለፍናዮ ዘመናት ብፍላይ ከዓ እቲ ናይ ወራራት 98 ማለት እዩ ሽዑ እንታይ ይብል ዘንታ ዓተናንጉዕ ከይለሓማ ከይፀገነት ዘፍረሰቶ ዑና እቲ ዘንታ ዓተናንጉዕ ከይለሓማ ዝበሃል ዘሎ እቲ ነቲ ሃገር ክብል መስዋዕቲ ዝኸፈለ እግሩ ዝተቆርፀ ኢዱ ዝተቆርፀ ግንባሩ ዝተበስዐ ብዓብዩኻ ህይወቱ ዝኸፈለ ዜጋሲ ናቱ ቃንዛ ናቱ ስቅያት ገና ከይተፈወሰ ዘንታ ዓተናንጉዕ ከይለሓማ እቶም ዋጋ ዝኸፈሉ ፃምኦም ከይረኸቡ ማለት እዩ ሕጂ እንተዳ ኢድካ ተጨዲዳሲ ክትስፈ ኣለዋ እሳ ከይተሰፌት ካልኣይ በዚ ተጨዲድካ መሊስካ በዚ ሳልሳይ ማለት እዩ ስለዚ እቲ ቁስል ከይሓወየ እቲ ቃንዛ ከይተደበሰስ እቲ ዝነጥዐ ዘንታ ዓተናንጉዕ ከይተላሕማስ ናብ ካልእ ኩናት ዶማ ሕጂ ንኣቱ ኣተና ማለት እዩ ብሕፅር ዝበለ ሽዑ እንታይ ይብል ከይፀገነት ዘፍረሰቶ ዑና እቲ ንስለ መሪር መዋእል ንስለ ናፅነታ ንስለ ምክልኻል ልኡላውነታ ኩሉ ክንብል ዝኸፈልናዮ መስዋዕቲ እቲ ዝፈረሰ ዑና እቲ ዝተበታተነ ስድራ ቤት ማለት እዩ እቲ ዝተሰውአ እቶም ደቂ ስዋዓት እቶም ደቂ ተጋደልቲ እዞም ብምሉኦም ዑናኦም እቲ ዑና ዘፍረሰቶ ከይፀገነት ዘፍረሰቶ ዑና ክብለና እንከሎ እቲ ኩሉ ፈሪስና ዘሎ ከይፀገና መሊስና ናብ ካልእ ውግእ ብጣዕሚ ኢንተረስቲንግ
ورد لخا كأكبت سدرا بتاتينا تقيت دما مزيا تحكيما جنات استبتنا جنات استسوء جنات مكراز حلفة جنات واجاز غفلة نسو غيت أكبسي مليسا دما تقيت مزيا تحكيما تقيت انت عمت عاد بلا دلو تتسقاقينا قال مالتي ورديلو مدفع دما مزيا تلاحي ما يلوا مالتي مخنياتو تعاصوار زمص زلو نخوينات زغوارت مالتي شعو سركبته تنقز لاخيما حزوندو حزو حكيما نايزي شجر زي مفتح ركبسي اتوم حكايم اتوم فوس نايزي هاجر اتوم نت هاجر زي ازفوسو زدحنو دو حزوهم يزبل زلو معناتي سلازي ابزيا غننو بخالك ترغم تخلي ابزيا تيد ما مصيات حكيما مدفع دما مصيات لاحيما سورك بتخت انقز لاخيما حدراندو حزو حكيما خبلن كلو اتي نزن مدفع زحكم زلو زلغاغب زلو نزن تيت زصغن زلو زغزق زلو زعدق زلو اموداتا دما بوغيرو حزب زطف زلو نعندو حزو يزم زلو شعو اتي دكايدلو قارص بوم تردياتني ابزي ادما ازيا مساطيت ነገር አለ بعلادي دنينن ازغنا لمنا ابزبانن كعلب ابزبان تبسلا اديتاتنا بتنموائل كساب حجي زحلفو زلوا مكرا يزم زلو تكابو دنينن نزغ እንዳለመና ንፈጣር እንዳለመና እንዳተማህለላ ሽግር ከጎድል ደቀን ካብ ስደት ክምለሱ እትመከራ ከብቅ እንዳለመናን ከለዋ አብዝባንን ከዓልብ አብዝባን ተበሰላ ይዝብሎ ዘሎ እትመከራ ተስቃይ ግን ከም በሐድሽ ከም እንደገና አፍት ዝባን በሰላ ይዛዓልብ ዘሎ አፍት ልዕል ቁስለን አፍት ልዕል መከራ እንሲ መከራ ይውሰኻሉ እሞኻ መከራ ውሕድ እንዳለመና መከራ ውሕድ እንዳተማህለላን ከለዋ ማለት እዩ ሽዑ እንታይ ይብል من يحجت متص دنبار التخحيلا من يخدق على من يخشلل اللايو من يحجت متص دنبار التخحيلا زين منين مسيلكم اثنا بغيزي خوينات زدبلا دقن اب يونيفرسيتي انداسددا امنا اوروبا امنا امريكا اندامهارا نتي وددخا ود مسكين كطف كسرن كلو ገለ ዝዕልላ ማለት እዩ زين اتكحلن انتاي نورمال كحلي يكون انتاي دا دنبار التخحيلا ينون كحلن سي بارود ينزو كحلا يزبلن زلو طيت ينزو كحلا يزبلن زلو اغرغر برت تخزط راح يزراين يرساسنا مالتي حج انتايلو من يحجت مص دنبار التخحيلا من يخدق على من يخشلللا مشلال مالت دما زدبلا مالتي مشالو معلال نبولو قال مالتي حجي منين حج منين تنكم اختقبر من يعني زخينات زخت الدمق من يدق يونيفرسيتي انداسدد دق خالوت كطفو خططاق يزبل زلو وتكابو مالتي that's why دما انتايلوا دنبار التخحيلا يلوا مخنياتو اب غيزي خوينات طرحات مص تاخوم تغبر تاتعلل تاتشلل سبعي يخون سبيت بزي يقدس مالتي خوينات زدغفو هاي كنسعرينا كندمسومينا كنطفومينا كقتلومينا زبلو مشالو نصوم مبزحتهم دقوم اب يونيفرسيتي هارفارد غليم زمهار حج نعوم يوم تخحيلا تشليلا زبلن زلو معناتو اديتاتنا قديمو انتايلون ام مهللا انزلوا اوكي حج مني خمسه تغبر يزبل زلو قتيلو عدي سماي تطمت ناي مدر خاب اخلا بقى عديسي ام مدري فتح كاب سانت انتاي ناب سماي تطمت مالتي تمهللنا بفطار مالتي شعو እንደገና ክንድ ደበስዶ እንደገና ምድር ደም ከደና እዚ ቀዲመ ገሊጼ እትናይ ሕብሪ ጨርቂ ገለ ዝብል ኩሉ ገሊጼ አሞዳታ እንታይ ይብል መንኮኒ ይወርስ እትናይ ደም ዕዳ ናይ ዘመናት ፍዳ ናይ ኩይናት ለበዳ من يخورسو نزناي دم عدا نزين مرير موائل نز مرير شقراب لعلينا زوردس من يخورسو اتناي دم عداس من يخورسو زغلو بالعلسات زغلو مكرا سقاي مويتوم تقفيهم زلو ديم تأسيرهم كله تقتيلهم قلزو من يخورسو إلو عموداتا ناي زمنات فدا ناي كوينات لبدا ملو كوينات زغرفو لبدا مالوتي سلازي ودتكاو حق زربا ناي بحقي سنت بباوي إيو ناي بحق قطامي ناي بحق زيامي سلازي نايلو ما انتي حنت خافتن زمرص كو ناي وتكابو زياني راي غنيلي